الائي ڪنهن جو نمبر آ يار، نظر به گهٽ ٿي ويو آ. الائي انيس جو آ، الائي ڪنهن قرضيء جو آ. ڏسانس ٿو ڏسان. هلو هلو هلو، آئون اڃا پڙيء تي آهيان. اڙي انيس ئي آ. اڙي يار تو ته مون کي ڊيڄاري ڇڏيو، منهنجو ڪنهن قرضيء جو فون آ. ها ها، آئون ويٺو آهيان اهو پولٽري فارم آ نه پويان ڪماند جي، آئون ان بونڊريء کان هتي لڪو ويٺو آهيان ۽ تون لالو واري مينهن ڏسيو پيو اچين. ابا لالو واري مينهن ڏسيو، پئسا ٻئسا هجن ئي ته ڏسيو نه، منهنجو حال ڪونهي، آئون ابا قرضن کان لڪندو هوس، آئون تباهه ٿيس واپار ۾ بابا صفا ٺلهو آهيان ته ابا هجن ئي ته پوء مينهن ڏسيو اچيس. ٺڳيون ڪري ڪري بابا هاڻ ته مڳي ڳوٺ ڇڏيوسين، گهر ڇڏيوسين، هاڻ ته مڳي ٽپڙ کڻڻا پئجي ويندا مون کي. ٺڳيء کان بابا پاڻ توبهه ڪئي، ٺڳيء تباهه ڪري ڇڏيو آهي، هاڻ ته لڪڻ ۾ پورا آهيون. توبه بابا. السلام عليڪم چچا خيرو توهان هتي؟ ابا آصف گرمي لڳي پئي آهي ان گرمي کان پوء مڙئي هوا اچي ٿي ته ويهي رهيا آهيون پاسي تي. هتي جهنگ ۾ ڪهڙيون ايسيون پيون هلن. بس ابا مڙئي پوء ويٺا آهيون. مون کي خبر آهي توهان جهڙي بهاني تان هتي ويٺا آهيو مون کي سڀ خبر آهي. ابا اهڙي ته ڪا ڳالهه ڪونهي آصف. تون ڪيڏانهن پيو وڃين ابا هينئر؟ آئون ته هيڏانهن پيو گهر پيو ويس. يار تون ائين ڪري 100 روپيا وٺ وڃي هوٽل تي چانهه بانهه بسڪيٽ بسڪيٽ پي ۽ مون جو ڪو پڇي ئي نه مهرباني ڪري ڪنهن کي به نه چاچا خيرو نه 100 مان ڪجهه ڪونه ٿيندو اڃا 50 کن ڏي سنگت ساٿ اچي انهن کي چانهه بانهه ته پاڻي پياريان مون وٽ روپيو ڪونهي ڪو صفا. بابا اهو سچي تون ڳوٺ پورو گڏ ٿو ڪئين هتي. بابا سچي پڇين 100 روپيا صبح ڪراڙي جي پوتيء ۾ ٻڌو پيو تو اهو کولي نڪتو آهيان ٻاهر پر هاڻي اهو به توکي ٿو ڏيان مهرباني ڪر پٽ خدا کي مڃ منهنجي عزت جو سوال ڪنهن سان ڳالهه نه ڪر وڃ بابا الله خوش رکندي پر الله خوش رکندي بابا. وقت جي سلام هڪ سج ٻه پاڇا. ڪڏهن ته اسان کي ماڻهو ڳوليندا ڳوليندا مال ڏيڻ جي لاء هاڻ ته مال وٺڻ وارن کان اسين لڪندا وتون. هل ڀلا قسمت ڇا ڪجي. پر سائين پتا واپار. السلام عليڪم. وعليڪم السلام انيس اچي وين. اڙي ڪلا يار تو حال حال. حال حوال اهو ڏسي ويو ته جهنگ منهن ڪريو وتون. اڙي جهنگ منهن خامخا ڪيو اٿئي دل وڏي ڪر چريا. الا ڇا ڪريان. هاڻي ڳالهه ٻڌ ڇڏ لالو اچي ٿو پيو لالو کي چئي آ مين يا لالو واري ٻاهر ڪونه ٻڌي پئي آ. ها اها ٻڌي پئي آ. اها ويچارو وڪڻائي ٿو. آهي مجبور ڏاڍو برسات ۾ ڇتيون ٻتيون ڪري پيس ڪو گهر ٻر ڪري پيس مٿان اسڪول کليا آهن هن کي وري شوق آ وڏو ته منهنجو اولاد تعليم پڙهي تعليم پڙهي پرائيويٽ اسڪولن ۾ ڇوڪري کي داخلا وٺي ڏني اٿئي ڪرايو جيڪو آهي سو اهو پنهنجو ڇا چوندا آهن مهيني جو ڪرايو آهي اسڪول جو يا اهو ڪورس وٺڻو الائي ڇا ڌوڙ ڇائي ڪرڻو اٿس بابا مجبور اٿئي صفا ائين موهه پيو اٿئي برسات ۾ هينئر ٻيو ڪو واپاري وٺندس ڪونه مال کڻنداسين پاڻ ماري. تو گهڻا چيا؟ پئسا يار مون هن کي چيا آهن روپين جا 80,000 ڪري پيو ٿوري پڪائي. 80,000 80,000 لک 60 لک 70 جي تو ڪجهه خدا جو خوف ڪر. ماٺ ڪر اچي ٿو پيو لالو اچي ٿو پيو اچي پيو. السلام عليڪم. وعليڪم السلام. وعليڪم لالو وي تا لالو تا وي وي تا وي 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 الله اڪبر. وي يار ڏاڍو چاچي خيرو کي منٿ سنت ڪيان پيو ته تنهنجي مينهن جي باري ۾ ڳالهايان پيو ته ڪجهه ٻه ٽي روپيا ڀلا جي وڌيڪ ٿين ته هن غريب کي ڏيون مسڪين کي پر يار پڙين جا حال ڪونه اٿئي برساتون لڳيون پيون آهن اهي 80,000 به توکي مون وڏا چيا آهن خيرو ته مڃي ئي نٿو. ٻڌ ڀائو ياد به توهان کي ڏاڍو پئي ڪيوسين وقت تگ لڳو پيو آهي برساتون سٽيون ٻٽيون اهي ڀڄي پيون آهن ڪيڏانهن ڪونه روپيو ڪونهي بابا منهنجي ڳالهه بيٽريء ٺڪاء ڏنو آهي. ابا سودو هو پيو ڪري بيٽري وري ٺڪاء پنهنجي پئي ڏي. الاء ٺڪاء ڏنو اٿس. هل ابا هڪڙي ڏٻري جا ڏک کڻان. وري ڇا ٿو کرو. ابا بيٽري گهر جي انهي ٺڪاء ڏنو ڌماڪو ڏنو بيٽري سڙي وئي هلي. ابا هيڻي هنڌان واڙ ڀڄي. هل. هاڻي منهنجي ڳالهه ٻڌ ڏس تنهنجي ڇت ڪري وئي برسات ۾ ٺيڪ آ تون پريشان توکي ڇوڪري جي داخلا ڪرائڻي انهي جي لاء پريشان اڙي هن جي بيٽري ته چڱي ڀلي هن ڀاڳي جي. ابا وڃي ٺڪاء ڏئي ڇڏيو. اهو جانچالي ڪر ڪو گهر جي. نقصان ته گهڻو ڪونه ٿيو آهي نه. نه نه رڳو بيٽري ٺڪا ابا بيٽري وڌي هئي 28000 جي بيٽري. اي ابا هي ڏس. بابا پوء آئون هلان ٿو. تون وڃ بابا گهر جي خبر ڪو سان وٺ پا ٻيا ته ڪونه ڪي ڀڳا ٽٽا. او ڇورا او ڪنهن کي ٻڌائجانء نه ته ڪو هيڏي آهي هن هي لالو وارا هي خيرو وارا. ٻڌائجي نه ڪنهن کي ٻڌائجي نه. نه نه. هاڻي اڳي به سودو پاڻ ڪيو. هاڻي توهان کان 1.5 لک مون گهريو، هاڻي 80,000 صفا گهٽ ٿا ڏيو، حالات صفا خراب، ماسترن کي به سنڀالڻو آهي. هلو ها. ڏس تو جي ڇت ڪري پئي آ برسات آ اها قدرتي ڳالهه آ. ها، قدرتي ڪچا ڳالهه. گهر آهن اهي قدرتي مسئلا مسائل هر ماڻهو ها. سان. هاڻي هينئر نه هن جي 28,000 رپئي جي بيٽريء ٺڪاء ڏنو آ. ها. ٺيڪ آ هاڻي ان ۾ تنهنجو ڏوهه ته ڪونهي نه اسان جو ڏوهه ته ڪونهي نه. ها. پوء هاڻي 80,000 توکي جائز آهن بس ان کان وڌيڪ ٽڪو به ڪونهي ڪو. بابا ڳالهه ٻڌ. ها بابا. بابا ڳالهه سڌي اٿئي. ها. پاڻ بس ڪئي. ڇا کان؟ ٺڳيء کان، بيمانيء کان. اڙي ان ۾ بيماني ٺڳي جي ڪهڙي ڳالهه آ نه روز بابا. يا. لالو لک 40 ۾ مين هوا منهنجي ٿي لک 40 ۾. اي چريو ٿين يا ڪر. بابا هاڻ بيماني ڪونه کپي. بيماني نه کپي هاڻ. هاڻ حلال ئي روزي کائبي. ڪڏهن کان وٺي اشراف ٿيو آهين؟ بابا اڄ ٿي اڄ مون کي بس خيال اچي ويو آهي. اڙي خيرو ڇا ٿو ڪرين؟ نه بابا پاڻ بيماني ڇڏي هاڻ حلال ئي روزي کپي. هن غريب جي مينهن لک 40 جي آهي هن کي لک 40 ئي ڏينداسين. هلو تنهنجو ڀاڳ آهي نه خيرو جو ضمير جاڳي پيو آهي. بس هاڻي زبان ٿي وئي ماما توسان زبان ٿي وئي هاڻي ڪير 2 لک ڏي نه ان کي به مينهن ڄڻي ناهي لک 40 ۾ تون بس ٺيڪ آ بابا. سلام عليڪم. وعليڪم السلام بابا ڀلي آيا ڀلي آيا. لالو تو مينهن ڏي کپائي نه. ها. وي بابا ويو. پو ڏي ڀلا اسان کي. بس مينهن مون کپائي ڇڏي پيو. کپائي ڇڏي. ها زبان ٿي وئي. ٿي وئي. ها. مينهن به اسان ورتي آ. تان ورتي آ. هائو. لک 40 تان کپايو ٿا. بابا اسان واپاري ماڻهو اسان کي ٻه رپيا مزوري ملي اسان هٿ ڪڍنداسين. ڀلي اسان کي پوء ٻڌايو ته گهڻا پئسا گهرو ٿا. ڳالهائيندو چاچا خيرو ٻڌائيس. خيرو بابا ٻڌاء. بي دا صحيح پئسا ٻڌايون بابا. ٻڌاء صحيح. لک. بيهو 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 هڪڙو منٽ بابا لالو تون هڪڙو ڪم ڪر تو سودو ڪيو اسان سان ڊن ٿيو. ها. تون بس هاڻي مينهن ڪاهي آ اٿي. تون مينهن ڪاهي آ. تون مينهن ڪاهي هل. ٺيڪ آ. تون هل مينهن ڪاهي آ. تون مينهن ڪاهي آ بابا. ها. اڙي هو مولائي ماڻهو وري وڃي ڦري. ها بابا هاڻي تون ڳالهه ڪر. بابا لک 70 اسين وٺنداسين مينهن جي. لک 70؟ ها. ائين نه ڪر الاهي پئسا ٿو گهرين. بابا مينهن سوئا ۾ وڇ پويان مينهن تازي سوئا. هڪڙي ڳالهه ڪندي هڪڙي. ها. اسين نه 1.5 لک. بابا 1.5 لک نه هاڻي توهان ڪجهه مٿي ڪيو اسان ٺڳي کان ڪئي آ توبه. توبه اسان هينئر حلال تازي تازي هن جي حلال جي روزي. بيٽري جيڪو آ ڦاٽي آ. اسان توکان صحيح ڳالهه سڌا پئسا ٻڌاياسين ڏينهن ڄڻي اٿي توهان ڳالهه ڪري. بابا خيرو 1.5 لک وٺ هاڻي نه 1.5 لک نه نه توهان هيئن بابا. ڪيو منهنجي ڳالهه ٻڌ خيرو هاڻي جڏهن حق حلال جي روزي ڪرڻي آ ته بس هاڻي هٿ لڳائڻ جا پئسا مزوري سٺي پئي ملي بابا توهان لک 55 ڏيو مينهن ڪاهيو بس. لک 55؟ لک 55. مينهن ڪٿي آهي؟ مينهن بس لالو ڪاهي ٿو اچي. ها. توهان پئسن جو بندوبست ڪيو. هوڏانهن لالو کان رسو وٺي توهان جي هٿ ۾ چوندا پئسا ڪيش وٺنداسين رپيو به اوڌر نه. پئسا اسين ڪيش ڏينداسين. بس وٺو پئسا هل ٺيڪ آهي ٺيڪ آهي. پئسا کڻي اچو توهان بس. هل ٺيڪ آهي. پئسا توهان جي ٿي. هل پوء صحيح اسان کڻي اچو پئسا. پئسا کڻي اچو. وڃ خيرو يار ڏس مولا جا قدرت جا ڪرم ڏس. معنيٰ توبهه ڪئي سين پاڻ سچي دل سان ته ٺڳيون نه ڪنداسين، اتي ويٺي ويٺي وڻا هوڏانهن هن سان سودو ڪيو هوڏانهن 10,000 مزوري ملي. 15,000 لک 40 ۾ وتري لک پنج 15,000 هڪڙي نه هاڻي 5,000 ته مٺائي جا تون ڇڏيندين نه، مان هيڏي بڇڙو ٿيو آهيان اتي وڃي ڏسي آيو آهيان هي هو يار هاڻي ڪجهه ته منهنجو به خيال بابا ڏس نه. هاڻي بي ماني ڇڏي ٿي هاڻي ڪجهه ته. بي ماني ڇڏي ته هاڻي حق واري روزي ڪرڻي آهي ۽ حرام ۾ ڪو فائدو ڪونهي. توبه. جيڪي حرام کائي کائي جن جا ڍڍ هيڏا ٿي پيا آهن غريبن جا مال کاڌا اٿن نه. ٻڌ هڪڙي ڳالهه مون کي ٻڌاء ته هي پاڻ رڳو معنيٰ ٻه ٽي ٻه ٽي هزارن جي ٺڳي ٿا ڪيون ته ڪيڏي مهل بيٽري ڌماڪو ڏيئي ويٺي آهي ڪيڏي مهل گهر ۾ ڪا بيماري آهي ڪيڏي مهل ڪي ڪو مسئلو اسان جا ته مسئلا ئي ختم ڪونه ٿا ٿين هي جيڪو ملڪ تباهه ڪيون ويٺا آهن ڪرپشن ڪيون انهن کي معنيٰ ڪجهه ٿئي ئي ڪونه ٿو. اڙي سائين وڏا آزار آهن انهن جي لاء توکي خبر ڪونهي. اي منهنجا مولا. پاڻ بيمار ٿا ٿيون ڊاڪٽرن کان 100 روپئي جي دوا ٿا وٺون ٺيڪ ٿيو وڃون. هو وڃن ٿا ٻاهرين ملڪ ڏهه ڏهه لک روپيا رڳو ڪرايو ٿو انهن جو تو مالا کي اڃا لٺيون نه ڪونهن جيڪي اڇلائي هڻندن خدا جي مار پئي نٿا سمجهن. ڏاٺم سور ٿو پئي تڏهن به وڃن ٿا لنڊن توبه دبئي توبه. يار اهو عذاب ناهي ٻيو ڇا آهي. بس اڄ کان وٺي توبه ڪئي سين ته حق بابا حلال جي ها چلو حلال کان سوا ٻي ڪا شيء ئي ناهي. توبه.